سلام سلام كما يصنحكم كبرات تخاتلتي ليلو تي في نايزي لو معلتي توسخ مدب حيزه مساخم كصنحه 15 مغابيت 2015 يو حجون مدبنا بزعبا تግራዩ ኣብ ትግራይ አይ ቲንክ ፈልጥዎ ተዳእኹምኩም ናይ ድምፂ ኣሜሪካ ናይ ቪኤ ጋዜጠኛ ሙሉጌታ ኣጽባሃ ዝበሃል ኣብ ትግራይ ዘለዎ ጥርስዒቡ ብዙሕ ሰብ ኣብ ባንክታት ቅርሺ ዘለዎ የውፅእ ኣሎ ኣብ መሰረታዊ ሸቐጣት ወሰኽ ዋጋ ኣሎ ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ናይ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣመራርሓ ይእሰሩን ይንጋላትዑን ኣለዉ ካብዚ ወፃኢ ዝርአ ሓድሽ ምንቅስቃስ የለን እዚ ናይ መቐለ ዝቀረጽክዎ ቪድዮ ኢሉ ዘርጊሕሎ ደብረጽዮን ዝመርሖ ህወሓት بمولهم سراحتنياتات منجست ناي جزياو ممحدار تجراي زنبرو بمولهم بقى توم وسنتي زخون سبات بمولهم عفينو بمشيتن قلن بلايتي يوسدو مالو ياسرو مالو ياسرو مالو ودو ورد حيزو تي حدا لغمات كالو مقبيري خمتلو تحدث دونغولا مديد زبهال زلوهم ናይ ጸጥታ ኣካላት ኮይኖም በቃ ነቲ ሰራሕተኛ ናይ ግዚያዊ ምምሕዳር ዝነበረን ኣካል መንግስቲ ናይ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝነበረን ዓፊኖም ይወስድዎም ኣለዉ ሞባይላቶም እናሕደጉ ከዓ ባዕሎም ኣብቲ ሞባይልናቶም ብውልቆምቶም ናይ ጸጥታ ኣካላት ዝበሃሉ ናይ ትግራይ ናይ ደብረጽዮን بزي أفلوتو نايتهم استأسروا أبالات جزياو ممحدار تجراي بعلم يصحفلو نعرم خمس زبلت يقريتها خمسي ليا كلنا يقريتها نبل قلم زبل صحفات الناس حافوا يقريتها يبلو مالو بعلم يصحفوا له احديقهم بعلم بزي أفلوتهم موبايل نايتهم استأسروا كالات جزياو ممحدار احديقهم يأسروا مالو يصحفوا له حجي تقرأين أب كم زي أوري غزالة لك أحسبه إيماجين أكاونت نايسب كو سب كتيل كاون هكا يقبرني ويكا أي كفتني نوري إلا ببيت فردت إزاز وزيوه تسب مرة خبيتاتو يفتش بربر تباهيلو تأزاز توري دمبر زي سئلك بحيل خان دبرتين زي دقفكم منجرينا زي دقفكم عالم قبر واحد زي دقفكم تبحيلك أكاونت خا أي بربرني دبرتين زمرح واحد جن نابزو وريدا فيستال سريع بقى خلاص كابزيان لعلي فخوشة أكاونتنا يزوم سبات بعلم إحديكم بقى صباح نقول خطريوهم نحنا خاب حجن دحر أبالات نايتي دبرتين زمرح وحاتنا تجاجينا أنا مسجيتاتشو نخيد نيرنا إلهم بعلم كتحفوهم أبت فيسبوك ناتهم أبت أكاونت ناتهم آتيهم هجو كل الصحف زلون نايتهم باي ذا واي أبالات جزياو من محدار تجراي نيرهم سقيلو هندبت هاوز خونة صحف يصحفوا خمسة لون دحر دعتري اللهم تحريقهم موبايلاتهم تحريقهم بعلو تي ناي دبرتين ناي تأكل زبهال نسي يصحفوا زلو كابزم سبات موبايل حديقو أب فيسبوك ديو أب كالا ديو أب تيليجرامات ديو قلمله بعلي يصحفوا زلو ولا نقول كسبات كي ترفه يصحف له حجي صباح خمسة لكم زلهم نحنا مسيلنا نتجاجينا زي ربح طقم توهيبنا هنا مس جيتاتشون يرنامبر كاب حجن دحر أبقون دبرتين زمرح واحد على نايلهم كصحيفهم كتقعوهم شعود السبت زي فلته واي تاتي ناي كم زبالة قبلي مرحز نبرة ناي جزياو من حدار تقرأيس كم زي صحيفو فا كم أنا خبلوهم يمدلهم تعمي بقى كاله أب تنكالوت كتماتات بتعمي قفانا يمن سيبرتي علو إذا خمزيلهم كله زم إسار سرحي لحيزات ولا دبرتين زمرح واحد نظام عصوبات جنرالات حيزة
محاور جزياو ممحدار تجراي نمدخامن سب أب جزياو ممحدار كم زي مدب أبجون جزياو ممحدار تجراي أبجون جيتاچو أبجون صادقان أبجون تنايلو تحيل خم زي يخون يفرارحو ولو بقى درجة خيدو خمزنا إيرترا خمناي ما حبار ويكا خمتي أب إيرترا زنبرة كونتات زلون كومو يخون على عم مقالة أب تجراي كاب حمشتن لعل تأكيب كاب مقالة لومي أب بفلاي بالسالستي كاب حمشتن لعل تأكيب كا تايت جبر الله خطبها كومو خوين له مقتال من إسياتون دارجا لمدنا خونه يخيدالو حزب تግራይ ታይ ኮይኑ ስቁይሎ እንድዕ ኣነ ይገርመኒ እዚኣ ሎምንዳ ተቀተለ ሎምንዳ በዘም ዓመጽ እዚኦም እናሞተ እንድሕር ስቂሉ ከላስ ንዘለ ዓለም ተንበርኪኹ ክነብር ህዝብ ትግራይ እቲ ዘይምብርካ ህዝብ ትግራይ ተንበርኪኹ ክነብር እዚ እንታይ دسيا عشان نافذ بهالقدمي 10 دقائق قبل الصحافة اب تግራይ ናብ ህዝብ ዝመረፀን ምትኳስ ምዕፋንን ከምኡውን ቢሮ ግዝያዊ መምሕዳር ትግራይ በሓይሊ ቁልፍና ሰበርካ መኽፋትን ምጅማሮ መዓልታዊ ስሩሑ ብምግባር ወግንንኦም ንጉጅለ አደመ ዝብሎ ዘሎ ናይ ጉጅለ ዓለምን ደብረጽዮንን መንጀሪኖን ማለት እዩ አደመ ዝገበሩ አዘዝ ሰራዊት ሕጁን ናብ ህዝብ ምትኳስ ቀጽኢሎም ኣለዉ ይዝብል ዘሎ ትማል ምሸት 6 መጋቢት 2017 ዓመተ ምህረት አቋጽራ ገዝ ኣብ ከተማ መኾኒ ብዝኸፈትዎ ተኽሱውን ናይ ሰባት ህይወት ሓሊፍ እዩ እዞም በዓል ዝፍሳህ ማንጁስ ገለመለ ዝበሃሉ እዚ ምግበይ ገለ ዘለዎም ብዝተኮስዎ ብናይ ጸጥታ አካላቶም ገይሮም ብዝተኮስዎ ጥይት ህይወት ሰብ ሓሊፍሎ ናይ ሓደ ሽፍታ አዛዝ ዘዋፍሮም ዕጡቃትዮም ናብ ህዝቢ ተኩሶም ዘቕስሉን ዝቀትሉን ዘለው ይዝብል ኣብ ማእከል ከተማ መኾና ዓሪዶም ህዝቢ ኸርዕዱ ዝቀነዩ ሸፋቱ ትማለ ኣብ ልዕሊ ውዳቤታት ከተማ መኾኒ ተኽሱ ከፊቶም ነይሮም እዮም ብዝተገብረ ናይ ግብረ መልሲ ተኽሱ ልውውጥን ውን ናይ ተኣርማ አዛዚ ሓለዋ ዝሞተ ክኸውን ከሎ ብኻልእ ወገን ድማ ህዝቦም ንምድሓን ካብ ዝተወደቡ ውዳቤታት አባል ዝኾነ ሓደ ምልሻውን ተሰዊኡ እዩ ንዝተወሰነ ሰዓታት ኣብ ዝነበረ ናይ ተኽስ ልውውጥ ካልእ ሓደ ሰብ ዝቆሰለ ምልሻውን ኣሎ እዩ ኣርሒቁ ዘይሓስብ አዛዚ ትርፉ ነቲ ትማሊ ምስኡን መስዋዕቲ ዝጓየ ዝነበረ መንእሰይ እዩ ተኩሱ ዘቕስሎን ዝቆትሎ ዘሎን ጽባሕ ንዝመጽእ ሳዕቤን ዝሕተት ሰብ ዘሎ ከይመስለኩም ጸኒዕኹም ክትሕዙ ጸኒዕኹም ክትቃለሱ ኣለኩም ኢሎ ደስያ አሸናፊ ያ አረኖ ከመይ ክኸውን ዚ ጉዳይ ትግራይ ብጣዕሚ ዘተሓሳስብ ማለሲ ሕጂ እንታይ ድዩ ንሕና እዚኣ ምስ ሻዕብያ ዝዓረኸት ደብረጽዮን ዝመርሐ ህወሓት ኩሉ ሽግራታ ብጥይት ጥራይ ትፈትሖ ምክንያቱ ናይ መድረኽ ዓቕሚ የብላን ናይ መድረኽ ዓቕሚ ስለ ዘይብላ ምስ ጌታቸውን ምስ ጻድቃንን ክትገጥም ዘይከኣለት ብሓሳብ ዓቕማ ከም ናይ በቃ ናይ ሳሕል ስለ ዝኾነት ዓቕማ ምስቶም ናይ ሳሕል መዘና ከምኦም በቃ ሓሳብ ፍልይ እንተልካያ ብጥይት ስለዚ ኩሎም ኣብ ትግራይ ዝተፈጥሩ ሽግራት ብጥይት ክትፈትሖም እያ ትጓየ ዘላ ንኩሎም ኣብ ትግራይ ብሰንኪ ሕማቕናታ ዝተፈጥሩ ፍልያት بتبنجا ክትፈትሖም بمساريا ክትፈትሖም بጥይት ክትፈትሖም ትፍትናላ ዞም ኩሎም ዝቁተሉ ዘለው መንእሰያት ፍሉይ ሓሳብ ስለ ዘለዎም ደገፍቲ ናይ አደመ ስለ ዘይኮን እዮም አደመ ማለት ዓለም ደብረጽዮን መንጀሪኖ ማለት እዩ ዚም ትግራይ ኣብዚኦም ያወዲቃ ዘላ ኣብዞም ሰለስተ ሰባት ትግራይ ናይ መንያ ኣብዛ ግዜ እዚኣ ናይ መን ኮይና ኣላ ናይ አደመ ናይ ዓለም ደብረጽዮን መንጀሪኖ ስለዚህ ዞም ሰባት እዚኦም ፍልልያቶም ኣብ ጠረጴዛ ክፈትሑ ዓቕሚ ዝባሃል ይብሎም ምንም ዓቕሚ የብሎም ታይዳ ብጠበንጃ ብጥይት በቃ ወይ ከዓ ኣብ ጉድጓድ ምእታውያ ከምዚ ሕጂ ንኩሎም ኣባላት ናይ ግዝያዊ መምሕዳር ትግራይ ዓፊና ወሲዳ ሞባይላቶም ሕዲጋ በዓላት ጽሕፎ ዘላ ከመይ ኣትገብር
زي أخانا من سرحة ناي شعبية ناي ساحل ناتهم سرحة هجي تخونتات نزي زمسل زي غازطنيا ناي في صحافو سمعكم لكم عنتو زدمص كلكم زغلص زنبب كلكم دسيا اشناف صحافون ريكم لكم اب مخوني منسيات تقاتلوا مالو تناي كالوت كتماتات قفاون يغصل يزلو عزنقع اندابلو سروع قفا يلن جن حالفهم منسي ناي تقرأ عفينا من وسدولو يا نبي من وسدولو ارداكان لذي قفا علو يو منسيات مقتال علو يو هزبون دعم بقى بحماق قناتات وديغو صباح نقهو زيهم زدليهم سلدا بجبوم حزم بانكتاتنا خعص سلا زخل نحنا قداي كاين نكون تنزلوا قرشي كاب بانك خوص ابريغان اب سلفتاتن يزوع زلو حسبوا حزب تግራይ زي بركخ حزب تنبركخ غبروا مش شعبي عليكم يلناكم كنبلكم صنيحنا لك عخنا غبروا له لومي ኣብ ትግራይ ሰብ መንእሰይ እናተቀተለ ወላድ ሱቅ ክብል ይጅምር ኣሎ ዓቕሚ ዘለዎ ህዝቢ ትግራይ ሕጂያ ካብ ሕጂ እንተሓሊፋ ጽባሕ ንግሆ ህዝቢ ትግራይ ሓደ ሕዱ ዘይሰማዕ ሓደ ሕዱ ዘይራራ ሓደ ሕዱ ዘይመኻኸር ትገብራ እያ ጉጅለ ኣደመ ኣለምን ደብረጽዮንን መንጀሪኖን ንህዝቢ ትግራይ ሓደ ሕዱ ዘይተኣማመን ሓደ ሕዱ ፖለቲካ ዓዱ ዘይውግዕ حد حدو بزعبا شجراتو زي زتي حد حدو نبوليتيكو قاحلو زيري حد حدو زي سانة حبرة السب جرا كتصرحة لك أخم حبرة السب إرترا قجل أدمه أبتقرأي قفات رأي فلت انت سميعي فلتني بقى أب 30 عامات قفاز بهال سب زي دليتو كعفن بزي جبنو كعفن تسمع انت رأينا يفلتني وتا حانت نورتهم أبوليتيكوم تالك أنت عاتي خيم محرت عين برتن ساخان عاديس آبا خيتكا أب عاديس آبا بنات نتنبر نيرا حجيكن كومي يكون نزله بقى سلامو سبنا بسرحو نغو دحاني مريت دحانيا سريحه كاب غزاي بسلام وصي سريحه بسلام كاتي يلو منسي انغيهم سوفره عفينو موسدولو ام منقد صنيحو خطرولو منيم ادمه علمن دبرصينن منجرينون زوافروم حيلتات ናይ ሓደ ጉጅለ ዝኾነ ሓይልታት ንመንእሰይ ትግራይ ዕረፍቲ ኸሊኦም ኣሎ መቕታል ወቀዳማይ ኣብ ዛታ ትበሃል ዓዲ ዓዲ ምልእቲ የምዕነው ኣቢሎማ ዓዲ ጉዶም መዓት መንእሰይ ብኸብዱን ብርእሱን ጥይት ኣትየምሉ ናይ ጉጅለ ኣደመ ሓይልታት ጸጥታ حج خا أم مخون خمو قاتيمولو أب كالون كمو قنيوي يتزرقح خوين ميديان بر سلازتي بجوجل عدم زوافروم حيلتات سطتا أب العلم نسيت تقراي مقتالن معفانن مجواين مسوارن سرحي لم تتحيزهم اللو أب زحموش يشدش معلتي زا قداي نابناي حبرة سب إيرترا قد أخذ صريعة أب العلم حبرة سب إيرترا كفتمو تصنح شعبية زفتمو زولون كما ياخد كون حبرتسب تግራይ ከዓ ርእሱ ኣድኒኑ خيد ይግበር ኣሎ ዘይግዛእ ዘይምብርከኽ حبرتسب تግራይ ተገዛኣይ ኣሚን ኢሉን መግዛእቲ ዝቕበል حبرتسب ንምስርሑ ኣደመ ምስ ሻዕብያ ኮይና ትመክርን ትሰርሕን ኣላ ጽባሕ ንግሆ ህዝቢ ትግራይ ዋይ ዋይ ከይትብል ሕጂ በኣጉ ምስ ሓይልኻ እናሃለኻ ነዞም ጉጅለ እዚኦም በጣዕብሎ ዕረፍቲ
حجي وحد مسوات خفيلك نزم قجل الذي علي خاب بسلام كتنبر لك إن موت كخيت نبر كم حبرة السبير ترى إن تسدد كخيت نبر كم حبرة السبير ترى رئيس خادنين كا حد كزيت تآمن مش بعلت حدار كم مش بعلت جزخة كمان زيت تآمن كوين كخيت نبر فقود سدد بزي تتابعن بزي كومينيتين كيت نبر عد خم بارك اليوم خاص عب سدتون حرنت كي تركب كي جوروخ حبرة السبير تراكو عب عدو من بارك اليوم شعبيا عب سدتون تترنيفو بسلام كي نبر حد حلو تباتاتينو خمز نبر يزو جبر زلو جبر زنيحو شفتها شعبيا سلازي إذا قدينا يتقرأي بزم قجل آدمه اتقفعتات مليء نافسسي مليء يفسس له تمالم سخا عبرخاتات تقرأي كيان جقنة فتصيمو زمزة منسي لومي أبا أنقولو تاني حقاد في تبلو ناي آدمه حيل تاخنكا لومي ورقات يبلكان يلكا عفينكا توسدو حيل تاتسطا ناي آدمه خونكا لو من مسلك حتيت كالكا بخبدن برؤسن تأتولو حيل تأتانا عدم خونكا حرامي كوزي شم نوري أبوتات تقراي زي فتوون زي آمنولون نحنا نفلت نسخمون تآمنولو كتريوات سنحكم كتقلقلولو سنحكم تقراي أب مدرخيو شقراتو زفتح بتأبنجا شقروخ فتح حيرانا بتأبنجا شقراخ تفتح لامس فتنت نديا هو حد كاب عدي سابا بورصة أحزا نمقالة مليسا حجي خاصات دقمالا حيالو ميلواي ناب هزبو متوكواس زجمري بعال سلطان ودكتو أقالاتيفو سلازة آدمي موداقاي ترفاني جن منالباش أنا زفرحاني ጎጅላ ጎጃጅላ ንህዝብ ትግራይ ምቅልቅል አቢላ አሚን ኢሉ ዝግዛእ ሕብረተሰብ ከይትገብሮሞ መዋእላ ኣብቲ ስልጣን ከም ሻዕብያ ከይትጸንሕ ኣነ ዝስጋኣተይ እምበር ከምዚ ሕጂ ደሓን ዝኾኑ ኣክቲቪስታትን ፖለቲከኛታትን ሒዛ ትግራይ ነዞም ጉጅለ እዚኦም ነዞም ዓሌታውያን ጉጅለ ደቂ ሓደ ከባቢ ደቂ ሓንቲ ዓዲ ደቂ ሓንቲ ስድራ ክትስዕሮም ትኽእል እያ ክትስዕሮም ትኽእል እያ እንድሕር ደኣ ተቃዳዲማ ኤሊታቶምን መራሕቲ ሃይማኖቶምን መሻይኾም ኣቕሽታቶም ሙዚቀኛታቶም ኣዴታት ዝበሃላ ንዕን ክትቋፀር ተጀሚራ ኣደመ ግን ኣለቀ ኣኺልዎ ሕብረተሰብ ትግራይ እዚኦም እንድሕር ኣብ ትሕቲ ጨቆንቲ ሓይልታት ተሰሊፎም ከዓ እቲ ሕብረተሰብ ኤርትራ ይዝቕየር ኣብ ኤርትራ ዋጠኛ ኩሉ ባህላዊ ጉዳያት ህግደፍ ዝበሃል ኣብ ትሕቲ ህግደፍ እዩ እሱ ከዓ ንህዝቢ ኤርትራ ዘንበርክኽን ርእሱ ዘደርፍታት እዩ ዝደርፍ ቀሺ ንጉሆ ቤተ ክርስቲያን ደወል ሃሪሙ መንግስትና ከመይ ሓዲሩ ኢሳያስ ከመይ ሓዲሩ መን ከም ኢሳያስ መን ከም ህግደፍ መን ከም ሻዕብያ ኢሉ ጸሎት ዝገብር ሕሰቡ ኣብ ቤተ ክርስቲያን መሻይኽ ከምኡ ካልእ ፖለቲከኛን አክቲቪስትን የለን ኣብ ኤርትራ እዚኦም ስለዚ ሕብረተሰብ ኤርትራ በዚኦም ኩሉ ግዜ ምስተንበርከኸይ በዚኦም ኩሉ ግዜ ርእሱ ምሰድነነይ ብቐሽን ብዋጠኛን ኣብ ኤርትራ ኣብ ትግራይ ከዓ ከምኣ ትጅምር ኣላ ኣደመ ቀሺ ትሕዛላ መራሒ ሃይማኖት ጳጳስ ዋጣ ትሕዛላ ዞም ስነ ጥበባውያን ዝበሃሉ አክቲቪስት ዝበሃሉ ትሕዛላ ፖለቲከኛታት ዝበሃሉ ገለገለ እውን ናብኣ ተቕርቦም ኣላ እዚኦም ኩሎም ኣደመ ክትጥቀመሎም ደልያ ዘላ ንህዝቢ ከፍርሑላ ንህዝቢ ርእሱ ክሰርሑላ ትጥርንፎም ዘላ ቀሺሲ ኣብ ፖለቲካ ሃይማኖትን ፖለቲካን በቦይኒ እዩ ዝበሃል
ሃይማኖትን መንግስትንሲ ሃይማኖትን ፖለቲካንሲ በበይነም ግን ኣብ ትግራይ ከም ናይ ኤርትራ እቲ ሃይማኖት ዝበሃል ብፍላይ ዝ ኦርቶዶክስ ተመራሕት ናይ ኦርቶዶክስ ኣብ ጎና ኣደመ ዳርጋ ክኾኑ ንሪኦም ኣለና እዚ ኣብ ልዕሊ ጌታቸውን ቤት ጽሕፈታትን ዝውሰድ ዘሎ ዓፋን ስጉምቲ ናይ ኣደመ ክቃወሞ ይተራእዩ እቲ ዋጠኛ ዝበሃል መብዛሕትኡ ኣብ ጎና ትገብረላ እቶም ፖለቲከኛታት እውን እቶም ንፈልጦም ብጀካቶም ጠንካራታት ዝኾኑ ፖለቲከኛታት እቶም ካልኦቶም መርገጽ ዘይብሎም ኩሎም ናብ ኣደመ ገጾም ትስሕቦም ኣላ ኣደመ በዓላ እዞም ኣክቲቪስትታት ዝበሃሉ እውን ብጀካቶም ዘይድፈሩ ቱርናዓት እቶም ላንጋ ዝኾኑ ብምልኦም ናብ ኣደመ ገጾም ይጸርዩ ኣለዉ እዚኦም ኩሎም ተሒዛ ኣደመ ዓለምን ደብረጽዮን መንጀሪኖን እዚኦም ድሕሪ ሒዞም ጽባሕ ንግሆ ንህዝቢ ትግራይ በዚኦም ገይሮም ክቆርስሞም ኣብዛ ወንበሮም ከምዚኣ ኢሎም ተነፊሖም በቃ ንዕኦም ጥራይም ዘዋፍርሎም እዚኣ ድረፍዋ ንህዝቢ ርእሱ ተድንን ነቲ ቀሺ ጽዋዕ ኣቢሎም ኣብ ቤተ ክርስቲያንኩም እዚኣ በሉልና ኣብ ቤተ ክህነት ኣብ ጸሎትኩም እዚኣ በሉልና ንሳ ከዓ ንህዝቢ ርእሲ ተድንን እያ ኣክቲቪስት እውን ክጽዋዕ እዚኣ ጸሓፋ ንሳ እውን ንህዝቢ ትግራይ ርእሱ ተድንን እያ ስለዚ እዚኣ እዮም ክገብሯ ሻዕብያ እዚኣ ገይሩ እዚኣ እዩ ዝገብር እንታይ ገደሰን እናሞተ ህዝቢ ኤርትራ እንታይ ገደሰን ይብል እንታይ ገደሰካ ይብለካ ህዝቢ ኤርትራ እናሞተ እናጠፍአ እናጸነተሲ ክንነብር ይብለካ መንበሪ ሲኢኑ እናሃለወ እኳ እዩ ክነብር እቲ መንበሪ ሰኣነስ ክነብር ይብህግ ኣብ ሕብረተሰብ ኤርትራ መንበሪ እኳ ይሲኢኑ ግን ክነብር ይብህግ ኣብ መንበሪ ዘይረኸበሉ ብጣዕሚ ዝገርም መንበሪ ዘይብልካስ ክትነብር ትብህግ ክትነብር ትምነ ስለዚ ሕብረተሰብ ናይ ትግራይ ከምዚኣ ከይኸውን ሓደራ ጽባሕ ንግሆ እንታይ ገደሰን እንተኢሉ ሓደ ሕብረተሰብ ተወዲኣ ኣላ ጨቆንቲ ሓይልታት ብዘይ ጋርድን ብዘይ ሓላውን ኣፍ ልቦም ነፊሖም ኣብቲ ልዕሊ ህዝቢ ከም ድላዮም እዮም ሸናዕ ዝብሉ ንዝደለይዎ ሓደ ዘብዐኛ ስድድ ኣቢሎም ኣብዛ ጉድጓዱ ንዝደለይዎ ሓደ ዘብዐኛ ስድድ ኣቢሎም ኣፈራርሕዎ እቲ ሕብረተሰብ ከምዚኣ እናበለ ንኽስተን እዮም ኣሲሮሞ ንኽስተን እዮም ለይቲ ዓፊኖም ወሲዶሞ ከለንዲ ከምዚ ኮይኑ እናበለ ይነብር እቲ ሕብረተሰብ ናብ ባዕሉ ከይትመጾ በቃ ከምዚኣ ኢሉ ቀባሕ ክብል ይነብር ብፍርሒ ተሸቕሪሉ ንዓይ ከመኣሲ ሕዙኒ ንዓይ ከመዓስ እንታይ ይብሉ ንኽብል ከምኣ ኢሉ ይነብር ማለት እዩ ስለዚ እዚአን እየን ዘለዋተን መደባት መቐለ ከምታ ዝበልኩኹም ከምዛ ጋዜጠኛ ናይ ቪኤ ሙሉጌታ ጽባሃ ዝጸሓፋ ኣብ ትግራይ ዘለዎ ወጥሪ ስዒቡ ብዙሕ ሰብ ኣብ ባንክታት ዘለዎ ቅርሺ የውፅእ ኣሎ እዚኣ ናይ ፍርሒ ምልክት እያ ምክንያቱ ህወሓት ደብረጽዮን ዝመርሓ ህወሓት ናብ ኩናት ክትኣቱ ምዃና ወይ ከዓ ናብ ኩናት ክትኣቱ ትኽእል እያ ኢሉ ህዝቢ ትግራይ ኣሚኑ ኣሎ ስለዚ ናብ ኩናት እንድሕር ከኣትዉ ኮይኖም ከዓ ህዝቢ ትግራይ እተን ዘለዎ ባንክ ሰልዲ ኣብታ ባንክ ክዕፅኦ ይደልኒ ካብ ዝሓለፈ ተማሂሩ ሰልዲ ከውፅእ በቃ ሙሉእ መዓልቲ ናብርኡ ገዲፉ ብፀሓይን ቁርን ኣብ ሰልፊ ወረፋ ሒዙ መስርዕ ሒዙ ይውዕል ኣሎ ንዘይሰልጦ ቅርሺ ከዓ የለን ኣብ ትግራይ ተወዲዩ እተን ዘለዋ ዝመፃ ቅርሽታት ብመልክዕ ወለድን ብመልክዕ ካልእን መመዝሕዮቃት ወስደን ኣላ ኣደመ ስለዚ ህዝቢ ኣብ ባንኪ ኣብ ሰልዲ ዘይብሉ ባንኪ ስሩሑን ኣገዳሲ ጉዳይን ገዲፉ ኣብኡ ተሰሊፉ ይውዕል ኣሎ ንዘይሰልጦ ካልእ ኣብ መሰረታዊ ሸቐጣት ወሰኽ ዋጋ ኣሎ እዚ ከዓ በዓል ኣደመ እያ ትሰርሖ በቃ ዝሰረቆቶ ዘይቲ ዝሰረቆቶ ሽኮር ዝሰረቆቶ ሓሪጫት ንደላሎ ብኽባር ክሸጥዎ ተዋፍር
حنت زيت اندحر دا 600 700 نيرا زاني 5 لتر لومي كابشحن لعل كابشحن 500 نلعل كابشحن 200 نلعلي كابشحن 500 نلعل حارج قدفو زطافن فينون اي حتى تنيس كومو كلتات بقى كل غزي شعبيان انت اتقبر بقى كونتراباند اني اتسرح نت حزبي هوص تبلو بعلاي اتشطلو كاب سودان تمص كاب اثيوبيا تمص خاب محرا ولا خاب اديس ابابا بمحرا غيرا خاب جيبوتي تمص خاب غله تمص خاب غله تمص بعلاي ابدلالو غيرا اب عد توافرو ادم خاخم تقبراله ادم خا بتم دلالو غيرا ماليا زيبلو بقى ادم ابيدا يخوين زلو كله زيت ب600 غزيا ن5 لتر ب600 غزيا بعلى ادم بتم دلالو غيرا لو مش حن 500 شحن كاب شحن 200 نلعل تشطلا كاب شحن نلعل تشطلا ب600 غزيا حارجونكم طاف ገለመለ ኾምታት በትኽ ሕሳር ዝኾነ ዋጋ ገዚኣ ብኽባር ናብ ህዝቢ ትሸጠላ ህዝቢ ኸ ኣኹይናት ከጅመር ኢሉ በቃ ገዚኡ ዝመልእ ዘሎ ሰልዲ በቃ ኣውፂኡ ገዚኡ ዝመልእ ዘሎ እዚ ኩሉ ኣደመያ ትገብሩ ዘላ ብደላሎ ጌራ ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ናይ ግዝያዊ ምምሕዳር ኣመራርሓ ይእሰሩን ይንጋላትዑን ኣለዉ ያ አንተ ዝነገርኩኹም ኣደመ ንኹሎም ኣብ መስመር ናይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝነበሩ ዓፊናት ወስዶም ኣላ ባዕላ ከዓ ሞባይላቶም ሕዲጋ ኣብትናቶም ፌስቡክ ኣትያ ኣነ የቕሬታ ተጋጊኤ ንኣርሚ ከምዚ ዝበለት ከምዚ ኢልያ መንግስቲ ከምዚ ኢልያ ደብረጽዮን ዝመርሖ ህወሓት ከምዚ ኢልያ ገለመለ ተጋጊኤ ገለመለ ኢላ ትጽሕፍ ኣላ ባዕላ ነቶም ሰባት ሞባይላቶም ሕዲጋ ኣካውንቶም ባዕሎም ባዕላ ከፊታ ተኣካውንቶም ሕዲጋ ባዕላ ዘይከውን ትጽሕፈሉላ ስለዚ ኣባል ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝነበረ زيد اللي صحفت تاريخهم له السبزي تعفين له تحديق له موبايله مالتي بخما استعين قبرا قفا بتقراي كم زنا ايرترا لمود ناخونه يرأى له زي نبرا نبور ناخونه يرأى له سب مقتال كاب على المخوني كاب عد قدام جميرون اب على المخوني بعيز له اب كالوت كتماتاتون زي بصحنا خوين نبر يقصل يزلو دبرጽዮን ዝመርሐ ህወሓት ዜጋታታ እናበልዐት ህዝባ እናሸቆረረት ጉዕዛኣ ተቐጽላላ ናይ ጥፋኣት ጉዕዛ ይግበረላ ካብዚ ሕጂ ትገብሮ ዘላ ክሓልፍ የብሉን ከምዚ ሕጂ ንህዝቢ ደም ተንብዖ ዘላ ደም እናነበዐት ኣብ ቤት ፍርዲ ክትቀርብ I hope ተስፋ ንገብር تتحيزا بحق فيدرال عبيت فرد أب أديس آبا أم حاروس قالنا والعنا الناس حقوا كتفرد تسفان قبر أما قال أنت تفريداسي آدم حيالا مع سلد اللواء قبو خفافلا سلد خفيلا كي تفردت كتوز تخيل بنزع أب أديس آبا تفردها تقرأ إثيوبيا أكل فيدراليا كم تم كلاتنا إثيوبيا دحر بريتوريا سلازي ما راح تهزم هجي دم زنبعوا هذا لو دم نانبعو عرنا طعمهم بسنسلة تسنشلهم أبيت فردي كقربو تسفاي قبر مئتاوي ترفونيو فيدرال حيلي مكلاكيانا سراوي إثيوبيا كمزين تقصيل تخونتات نتقراي زي أتولو من قد يلن مخنياتو كله أب تقراي زقبر زلو خاا لعلي حزب تقراي خوين زلو اتيا حايلتاتا ختتناخر سنقا خت قاصر أنا أب تقراي شقر يبلين شقراتي دبرصيان صادقانن ጌታቸውን የምነሮም ንعوم عليهم አለኹ ትብላላ ፌደራል መንግስት ኻ ሽግር ትግራይ ዳንስኹም በር ጻድቃንን ጌታቸውን አይኮኑን ስለዚህ ኣብ ትሕቲ ጌታቸውን ጻድቃንን ኮይንኩም ተመርሑ ሽግራትኩም ተሊኩም ካ ፍትሑ ይብሎም አለ ፌደራል አይ ተልኩም ግን ፌደራል ዛኣተወሉ መንገዲ ክንደሊና ያዘላ
እዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ መደበይ ብሓንሳብ ስለ ዝፀናሕና ካብ ልቤ ዘመስግን ሰላም